اے مجلس وی میں آکھے نہ لاؤ، میکوں آکھے نہیں، 9 وڄے پڑھ گھنائے۔ او 9 دی جاہ تے 10 ہو ڳئے ہن۔ پھر صبح دیاں ڈیوٹیاں وی ہن، ہݨ جیڑھے تھوڑا جیہا ٹائم ہے، میں تہاݙی محبت احترام وچ میں گزارش کر ݙینداں۔ ازل توں لے کے ابد تک اسلام دی بقا دا نام ہے کربلا۔ کیا ہے؟ کربلا۔ یعنی جس طاقت دی وجہ توں اسلام محفوظ ہے، اس طاقت دا نام کربلا۔ اور اے پوری دنیا تسلیم کر چکی ہے، اگر کربلا نہ ہوندی تاں نہ حیا ہووے ہا، نہ احترام ہووے۔ توجہ فرمائیے سارے۔ بالکل اختصاراً اجمالاً، اتنا میں انتظار وی نہیں کر سکدا، صحت میری ٹھیک نہیں ہے، انشاءاللہ پھر جݙاں ملاقات ہوسی۔ کربلا جیڑھی طاقت نال زندہ ہے، اس عبادت دا نام ہے عزاداری۔ اسلام دی بقا کربلا اور کربلا دی بقا عزاداری حسینی۔ کوئی سمجھ آئی ہے میرے بیان دی یا کوئی نہیں؟ اگر اسلام چاہیدے محفوظ تو کربلا کوں یاد رکھݨا پوسی۔ اگر کربلا کوں یاد رکھݨا چاہندے ہو تاں ہر شے چھوڑ کے حسین دا عزادار بݨنا پوسی۔ توجہ فرمائی سارے آپ۔ مہربانی۔ عزاداری ہر عبادت توں افضل ہے۔ جتھے سب عبادات دے ثواب مک ویندن، ݙاڈھے بادشاہ دے علم دے سائے تلے کھڑا، اتھوں عزاداری دا ثواب شروع ہوندا۔ توجہ فرمائی۔ عزاداری دے ارکان ہن مجلس، جلوس، ماتم، شبیہات، بارگاہ، اے سارے عزاداری دے ارکان اجزاء ہن۔ اے سارا گلدستہ اکٹھا کرو تو عزاداری بݨدی ہے۔ سب عبادات توں ماتمداری دا ثواب، عزاداری دا ثواب۔ میں ایک عرصہ تاریخ وچ تلاش کرتا رہیا کہ کوئی معتبر حوالہ ملے بھئی عزاداری دا ثواب لبھدا کتنے۔ شیعہ علماء چ بہت بڑا عزادار عالم آقا دربندی، انہاں اپݨی کتاب جواہر الایقان دے صفحہ 316 تے لکھے کہ دنیا دی کوئی عبادت ہووے 1 لکھ سال دی، اس لکھ سالہ عبادت نالوں عزاداری اچ گزارے ہوئے 1 گھنٹے دا ثواب اللہ زیادہ۔ سبحان اللہ، مہربانی، مہربانی۔ مہربانی۔ بور ہو گئے ہو، کیا بات ہے؟ اسے بوریت توں بچاوݨ واسطے تے میں آہدا میں کوئی جلدی پڑھا جو لوگ فریش ہو سکے۔ توجہ نہیں فرمائی میرے بیان تے۔ سائیں، فطرت شاہ جی نہیں بدل سکدی۔ سیاݨیاں ڳالھیں کیتیاں کرو، دنیا چند تے پہنچ ڳئی۔ سائیں، میری عرض سݨو نا، میری عرض سݨو نا۔ ہر نماز دا ثواب، توجہ رکھائے، فرشتے ہک دفعہ لکھدن، صبح والی دا دو دفعہ لکھدن، کیونکہ اوں ٹائم فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی۔ رات والے جاندے آخری لکھی جاندن، صبح والے جیڑھے آندن او پہلے لکھدن۔ او کیوں لکھدن؟ جو صبح دی پڑھݨی اوکھی ہے۔ مطلب ہے کہ فطرت تھکا ݙیندی ہے نا۔ بندہ نہیں نہ اٹھ سڳدا، فطرت ہے نا، توجہ ہے میرے۔ جبلت کدی نہیں بدلدی، فطرت سرشت کدی نہیں بدلدی۔ غور فرمایا آپ نے۔ کوئی عبادت 1 لکھ سال دی، عزاداری دا 1 گھنٹہ۔ توجہ ہے؟ کیا دسو؟ اور عزاداری اچ تمام اراکین عزاداری اچ جیڑھا ماتم ہے نا، ہائے ہائے، شاباش، روح عزاداری ہے۔ یہ خوبصورت لفظ ہے کہ روح عزاداری ہے۔ بھائی پوری توجہ علمی دوست صاحب۔ علم ہے ݙاڈھے بادشاہ دا سایہ ہے۔ ویسے اتھاں ارادتاً تاں کوئی بھی حلال زادہ غلط بیانی نہیں کر سکدا، ارادتاً۔ سہواً انسان جو ہویا۔ ماتم کیویں پوری عزاداری اچ ودھ ہے؟ توجہ رکھائے کہ میں خود ݙٹھے، ماتم او عبادت ہے جسے ساݙے نال خود امام شامل ہوندا ہے۔ اور امام زمانے دا، جس دی خاطر کائنات کھڑی ہے۔ کیویں؟ کربلا مولا تو تہاݙے سامݨے ہے۔ یوم عاشور۔ سبحان اللہ، سبحان اللہ، بالکل بجا فرمایا، بالکل۔ کربلا دے مضافات وچ ایک گاؤں ہے، طویرج، طوئے وا یے رے جیم۔ توجہ نہیں فرمائی میرے بھائی؟ طویرج۔ میں سپیلنگ ہی ݙسیندا کھڑاں جو کتاباں چ ہی لکھے ہوئے۔ ویسے ممبر ایریا مظلوم ہے، اتھاں ہر کوئی ذمہ دار۔ طویرج۔ طویرج دا ماتمی دستہ اڄ بھی یوم عاشور کربلا آندے۔ اور ظہر دے ٹائم ساݙے آسمان قامت عالم مہدی بحر العلوم، بشر دا لقب بحر العلوم۔ بھائی، بشر دا اے لقب ہووݨا، اس توں بڑی فضیلت کوئی نہیں ہو سکدی۔ علم علوم دا سمندر، علماں دا۔ ٻڈھا ہو ڳیا، ماتمی حلقے چ کھڑ نہیں سکدا۔ نوکراں کوں آکھو، یار، مینوں کربلا دے ٻاہروں کھڑایا کرو، میں حلقاں دا استقبال کرے۔ کیسے عالم ہیں یار، کیسے عالم ہیں، کیسے عالم۔ ضعیف، ماتم تے کر نہیں سکدے، نوکر سہارا ݙے کے کھڑے۔ وستی طویرج دا ماتمی حلقہ آئے، اچانک انہاں کوئی منظر ݙٹھے حلقے چ۔ نوکراں کولوں ہتھ چھڑا کے بے تحاشا ماتم شروع کیتا۔ بڑی مشکل دے نال سنبھالے غلاماں نوکراں نے۔ حضور، کیا ݙٹھا وے؟ جو بے قابو ہو ڳئے ہو، بے وس ہو ڳئے ہو۔ فرمایا، میں اس وستی طویرج دے ماتمی حلقے دے درمیان وچ وقت دے امام کوں ماتم وچ مصروف ݙٹھا۔ سبحان، سبحان۔ اللہم صل علی محمد۔ توجہ فرمائی سارے اب۔ حیاتی خود امام، کوئی بعید نہیں، ساݙے پہلو نال امام موجود ہیں۔ پتہ نہیں کیندے پہلو نال ہن، ہوندے یقیناً۔ اور ماتم وچ جیڑھا مقام خونی ماتمی دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او دیگر ماتمی دا نہیں ہے۔ ایویں میدان محشر توں اوکھی جاہ کوئی نہیں۔ خون دے رشتے ہک ٻئے توں ناواقف ہو جاسن۔ محشر دا خوف تے ابتلا ایسا، کوئی کسے دی پرواہ نہ کریسی تے کوئی کسے کوں نہ پہچانسی۔ ہر کوئی اپݨے عرق اچ غرق۔ مگر اتنے بڑے محشر ہے، توجہ رکھائے، اور اے یاد رکھائے، محشر جتھاں لڳݨا ہے نا، جیڑھی زمین تے، او نجف تے کربلا دے درمیان والی جا ہے۔ ہائے، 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 سبحان اللہ۔ تساں لطف نہیں وے گھندے پئے جیڑھے نا۔ نجف تے کربلا دے درمیان مخلوق محشور ہوسی، لہذا اٹھݨا اتھاں ہے۔ اٹھݨ توں پہلے بہتر ہے جو نجف کربلا نال لگاؤ ہووݨا چاہیے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نفسا نفسی، ہر کوئی اپݨے مسائل دے شکار، مگر پورے عرصۂ محشر وچ، میدان محشر وچ ہولے ہولے اباسیاں شروع ہو ڳئی ہیں۔ توجہ رکھائے بھائی۔ غور فرماوݨا، جتھے ہی کوئی خونی ماتمی کھڑا ہوسی نا، اس نوں پورا محشر پہچاݨ رہے۔ جتھاں خونی رشتے ہک ٻئے کوں نہ پہچاݨدے، جتھاں ماں اولاد دا خیال نہ کرسی، خونی ماتمی نوں ہر کوئی پہچاݨ رہے ہوسی۔ کیویں کہ خونی ماتمی دے ماتم دے نشاناں چوں نور دیاں لائٹاں چمک رہیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے سارے؟ پوری کائنات عزادار بݨ کے ہنجوں دا سمندر وہا ݙیوے نا، سکینہ دی ہک جھݨک دا مل نہیں۔ شاباش، شاباش۔ سبحان اللہ، بھل، بھل، کی ارمان ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بس ایہو مقصد ہے جی۔ میں ہزار دفعہ آہدا میرا بھائی، مقصد جو رووݨ دا ہے۔ شرق توں غرب، شمال توں جنوب، ثریٰ توں ثریا، 18,000 جنس حسین دی عزاداری وچ مصروف ہو کے اتنا رووے، اتنا ہنجوں دا پاݨی وہائے، اکھیں دا سمندر بݨ ونڄے۔ میکوں قسم ہے سلطان وفا دی، علم دی، سکینہ دی ہک جھݨک دا مل۔ شاباش، شاباش، شاباش۔ جیڑھی شام تک ہکا ڳل پچھدی ہئی، سجاد، اکبر کہیں دفنایا ہوسی؟ بابے دی قبر کہیں بݨائی ہوسی یا کوئی نہ؟ سبحان اللہ۔ ہک روایت میں تہاکوں سݨینا، ہو سڳدے کوئی پراݨے ذاکرین چوں اوہی کوئی ہک ادھا پڑھدا ہووے۔ میرا خیال ایویں ہے، مولوی غلام حیدر کلو بہشتی پڑھدا ہے، جو میں کہیں جھنگ دے دوست ݙسے پئے، اساں اوندے کولوں سݨی ہئی۔ میرا وی انہاں نال احترام دا رشتہ ہے، میں انہاں دا بڑا احترام کریندا ہاں۔ ہک رات او میرے کول مہمان وی ٹھہرے ہن، میں تݙاں ڈیرہ اسماعیل خان درس پڑھیندا ہاں، مجلس پڑھݨ آئے، میں گزارش کیتی، ٹھہرے، مگر میں نہ سݨی، کہیں دوست نے ݙسی ہے۔ پراݨے لوگ ہیوے، تساں کچھی دی ذاکری توں مانو سی۔ تے اے روایت سݨ کے سمجھ ایہو سڳدن جیڑھے کچھی دی ذاکری توں مانوس۔ اتلے لوگاں کوں اتنی زیادہ سمجھ نہیں آندی، اتلے پنجاب دے لوگاں کوں، کیونکہ اس وچ خالص ساݙی سرائیکی زبان دیاں لطافتاں۔ ݙاہویں دا ݙینہہ گزرے، شام غریباں لتھی۔ شاباش، شاباش، شاباش۔ اے تیݙی رمز کوں سلام ہے یار، تیݙی رمز کوں سلام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ وکھرے خیمے چ ٻیٹھا یزیدی لشکر دا جرنیل عمرو ابن سعد۔ اچانک اس قدماں دی آہٹ سݨی ہے نا، یزیدی فوج دے جرنیل عمرو۔ ݙیکھے تے اس دی بیوی آئی کھڑی ہے اس دے خیمے چ۔ حیران ہو کے آہدے، کیوں، خیر ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، جنگ تاں او ہئی جیڑھی مک نہیں ڳئی۔ شاید تھک چکے ہو تساں۔ جنگ تاں مک ڳئی ہے۔ آہدے، بالکل مک ڳئی ہے۔ آکھݨا کیا چاہندی؟ اے آہدی ہے جنگ ڳئی ہے مک، تے دریا پیا بند ہے۔ دریاواں دا پاݨی جتنا پیو، دریا نہیں مکدے۔ اے جو تریجھا ݙینہہ ہے رسول دی اولاد تسی ہے۔ دنیا دے کہیں قانون وچ ٻچہ ہی مجرم ہوئے کدی؟ اے آہدے کھل کے ڳل کر، آکھݨا کیا چاہندی؟ جرنیل دی بیوی، عمر سعد دی بیوی آہدی ہے، اجازت ݙے، میں تھوڑا جیہاں مشکاں پاݨی دیاں بھریندی ہاں تے چند طبق میں کھاݨے دے سر تے رکھدی ہاں۔ میں انہاں کوں ونڄ ݙیندی ہاں جیڑھیاں خاک شفا دے برقعے پا کے ٻیٹھی ہن۔ او ہو ہو ہو۔ شام غریباں، علی دیاں دھیاں خاک شفا دے برقعے پا کے ٻیٹھی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے لائن لہجہ ہی بدلے۔ بیوی کوں آہدے، اوہا عورت رہی ہوں نا، تیکوں سمجھ نہ آئی، پڳلیاں کرݨ لڳ ڳئی۔ آہدی، میں کیڑھی غلط ڳالھ کیتی ہے؟ عمر سعد آہدے، نہ پاݨی مکسی، بھیڄ میں ݙیساں، مگر پاݨی لے جاوݨ توں پہلے سوچ تاں سہی۔ غریب توں غریب بھیݨ ہی ہووے، مر سڳدی ہے، کݙہیں بھرا دے قاتل توں ہی کا شے لے کے کھاندی پیندی ہے؟ جیندا ترائے ݙیہاڑاں دا تسا بھرا میں ہݨے مارے ہے، او میݙا کھاݨا لے لیسی؟ شاباش جی، جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انتظار بھائی، سچ ہے بیٹا، سچ ہے نا؟ بھیݨ قاتل توں کھاݨا پاݨی لیسی؟ ہو نہیں سڳدا۔ ایہہ اڳلی رمزی لفظ ہن جیڑھے میں تہاکوں متوجہ کیتے ہائی پہلے۔ ایہہ سمجھ آ ڳئے تاں مجلس پوری تھی ویسی۔ نہ لیسن تہاݙے کول نہ کھاݨا تے نہ پاݨی۔ میں ڄاݨاں۔ اے سر جھکائے تے آہدی ہے، میݙے کول ہک طریقہ ہے، اگر توں اجازت ݙیویں۔ طریقہ؟ کیا مطلب؟ آہدی، میݙے کول ہک ایہو جہی سفارش ہے نا، جو علی دی دھی کوں جتنی تکلیف برداشت کرݨی پئی کریسی چا، میکوں انکار نہ کریسی، کھاݨے قبول کر گھنسی، پاݨی وی۔ جنہاں ہائے کیتی، میرا خیال ہے او پہنچ ڳئے۔ عمر سعد آہدے، کیڑھی سفارش؟ حر دی بیوی آہدی ہے، او میں صدقے تھی پواں۔ عمر سعد دی بیوی آہدی ہے، جیڑھے لے آخری ٹائم حر ساکوں چھوڑ کے حسین نال شامل ہوئے نا، تے حسین ٻاہروں آ کے استقبال کیتا ہے خیمہ دے، تے آکھیا، حر بھرا میݙا سلام۔ خیمہ دے اندر حسین دی بھیݨ کوں پتہ لڳا، اتھائیں چوب نال متھا لا کے آکھیا، حر بھرا، علی دی پردیسݨ دھی دا سلام ہووے۔ شاباش، شاباش، شاباش۔ سبحان اللہ، سینے تے ہتھ مار آکھ، ہائے حسین۔ سبحان اللہ۔ میں آکھیا نا رمزیہ پڑھائی ہے، تساں ہی سمجھ سڳدے۔ حسین دی بھیݨ حر کوں، او میں صدقے تھی، بھرا سݙا ہے۔ حر نال بڑی محبت ہے انہاں کوں۔ میں ٹرساں پچھوں، نوکرانیاں ٹرسن مشکاں پاݨی دیاں چا کے پچھوں۔ اڳوں میں ٹریساں حر دی بیوی کوں، نال ٹرسی حر دی بھرجائی، نال ٹرسی حر دی چھوٹی دھی۔ میکوں یقین ہے پوری کائنات کوں سئیݨیں انکار کر سڳدی ہے، حر دی بیوی کوں سئیݨ کݙاہیں انکار نہ کرے۔ عمر سعد آہدے، ڳالھ تاں تیݙی ٹھیک ہے۔ اچھا، جتنا کھاݨا تے پاݨی لے جا سڳدی ہو، لے جاؤ۔ نوکرانیاں کولوں عمر سعد دی بیوی نے پاݨی دیاں مشکاں بھرائیاں، کھاݨا دے طبق سر تے رکھے۔ حر دی بیوی کوں اڳوں ٹورس، او میں صدقے تھی پواں۔ او شاباش، شاباش، ماتمی آہدے بھلا ہووے۔ نال حر دی بھرجائی ہے، نال حر دی دھی ہے، پچھوں یزیدی جرنیل دی بیوی ہے، اس توں پچھوں نوکرانیاں۔ انہاں دی تیاری تے مشکاں بھرینداں تک تاریخ آہدی اندھیرا پورا ہو ڳیا۔ انہاں چھوٹیاں چھوٹیاں مشعلاں چائیاں، شمع دان چائے۔ جیڑھے لے ہک قافلہ ٹرے نا، اندھیرا چھا ڳیا، روشنی نظر آندی ہے۔ اے نہیں پتہ لڳدا ݙیکھاں کون آ رہے ہیں، مرد ہن یا عورتاں۔ جیویں جو خیماں دی سوا تے ٻیٹھیاں ہن، خاک شفا دے برقعے پا کے۔ ٻہوں وݙا لفظ میں جلدی اچ آ ڳیا، شاید کجھ بندہ سمجھے، کجھ نہیں سمجھیا۔ تڑپی ہے 72 دی ماتمدار۔ فضہ، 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 جی سئیں۔ او ݙیکھ نا، کوئی نواں دستہ وت لٹݨ آ رہے ہے۔ ونڄ انہاں کوں رستے چ روک، اساں اڳے ٻہوں ݙرے ہوئے ہیں۔ نالے فضہ آپ ݙسا، ساݙے کول کئی شے بچ ڳئی ہے؟ ہائے، ہائے، ہائے۔ کیڑھی شے بچ ڳئی ہے؟ ہو سڳدے کوئی نواں دستہ لیٹ پہنچا ہووے، انہاں دی حسرت پوری نہ تھئی ہووے، بے وارث سمجھ کے شام غریباں لٹݨ پئے آندے ہوون۔ فضہ، انہاں کوں رستے چ روک، میݙے ٻال ٻہوں ݙرے ہوئے۔ فضہ ایویں کمر پکڑی ہے ہتھاں نال، او میں صدقے تے، اٻالے قدم چا کے دوڑی ہے۔ جیڑھے لے فضہ دی گھٻراہٹ تے دوڑنا حر دی بیوی ݙٹھا ہے نا، حر وی کوئی عام بندہ نہ ہئی۔ 77 میلاں دا شہر ہئی کوفہ، تے چوتھے حصے دا وکھرا سردار ہئی حر۔ حر دی بیوی فضہ دا ٹرنا سمجھ ڳئی ہے جو ݙر ڳئے۔ عمر سعد دی بیوی کوں آہدی ہے، سیدانیاں ݙر ڳئیاں، انہاں سمجھے جو اساں لٹݨ والے ہیں۔ ہݨ ایندے آوݨ توں پہلے کوئی ایہو جیہا نمونہ تے شکل بݨاؤ جو انہاں دا خوف ختم تھی ونڄے۔ عمر سعد دی بیوی آہدی ہے، کیڑھا طریقہ بݨاؤں؟ حر دی بیوی آہدی ہے، ہکو طریقہ ہے، چادراں لہاؤ چا، سراں چ مٹیاں پاؤ چا، ہولے ہولے ویݨ شروع کر ݙیو، ہائے حسین، ہائے عباس، ہائے اکبر، ماتم کر نا یار، شاباش، سبحان اللہ۔ زندگی ہوئی صحیح ہے، سبحان اللہ، سمجھ ڳئے ہو؟ سمجھ، زندگی پھر، سبحان اللہ۔ کیوں نہیں وے ماتم کریندے جیڑھے کھڑے ہوئے؟ مجلس اور عزاداری توں تے وݙی عبادت ہی کوئی نہیں تہاݙے مذہب۔ اے آہدی اساں بݨیندیاں ہیں مکاݨ دی شکل۔ تے 72 دی ماتمدار کوں حالے تک پرچایا کہیں نہیں۔ 72 جنازہ بوہے تے، تے انتظار ہے کہ جو کوئی میکوں ہی پرچیسی۔ تے جیڑھے لے ساݙی مکاݨی شکل ݙیکھسی نا، انہاں دا خوف ختم تھی ویسی۔ آکھاں چ اڳلا جملہ، انہاں ساریاں چادراں لہائیاں، سراں چ مٹی پائی ہے، سندلے ٻدھے نے، ہولے ہولے آہدیاں آندیاں، ہائے حسین، ہائے حسین، ہائے حسین۔ فضہ رک ڳئی ہے، خوف ختم ہو ڳئے۔ مستورات، کون ہیوے تساں مکاݨی؟ ہݨ ہولے ہولے حر دی بیوی ٻولی ہے، فضہ گھٻرا نہیں، میں حر دی بیوی ہاں۔ میں چھوٹی دھی کوں نال گھدی آندی ہاں، اے پچھوں نوکرانیاں ہن۔ اڄاں تک حر دی بیوی ݙسا نہیں جو اساں کھاݨا پاݨی گھدی آندے ہیں۔ ݙسا نہیں، صرف ایہو آکھو جو پرچاوݨ آندیاں پئے ہیں۔ او میں صدقے تھی پوواں۔ جیڑھے لے فضہ ݙٹھے نا جو اے لٹݨ نہیں ہے تاں عورتاں تے پرچاوݨ آندیاں پئین۔ اٻالے قدم چا کے ڳئی، آہدی، دھی علی دی مبارک ہووی۔ پہلی مکاݨ بھرڄائی گھدی آندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، تیاری کر، پہلے حسین دی مکاݨ جھلیسیں، پہلے غازی دی جھلیسیں۔ ماتم کر نا یار۔ جی، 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 شاباش۔ سمجھ ڳئے ہو یار، سمجھ ڳئے ہو تم۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ سئیں، 72 دی مکاݨ آ ڳئی ہے۔ کربلا شام غریباں کون مکاݨی؟ بھرا حر دی بیوی ہے، نال حر دی بھرڄائی وی ہے، نال حر دی دھی وی ہے، تے ہاشم مرکال دی بیوی وی ہے، نال نوکرانیاں وی ہے۔ اڄاں انہاں عمر سعد دی بیوی دا ناں نہیں ݙسا، جو میں تاں روکن چا ساݨی، او میں صدقے تھی پوواں۔ اس ویلے بی بی آہدی ہے، فضہ، صرف میݙا نقصان تاں نہیں ہویا، حر وی تاں ماریا ڳیا نا، حر دا بھرا وی تاں ماریا ڳیا نا، حر دا جوان پتر علی اکبر دا سینگا علی وی تاں ماریا ڳیا نا۔ اٹھو، اساں ہی مکاݨی بݨدے ہیں، اساں ہی مکاݨ دی تیاری کروں چا۔ او ساکوں 72 دی مکاݨ ݙیسن، میں بھرڄائی کوں حر تے اوندے پتر دی مکاݨ ݙیساں۔ ہݨ میں ہک لفظ آہداں، تھکے ہوئے ہیوے، صبح دی مجلس شروع ہے، جیڑھے سمجھ ڳئے تاں زندگی دا سامان غم ہے۔ حر تے عمر سعد دی بیوی کوں مکاݨی شکل بݨاوݨ تے ٹائم لڳا ہا۔ دیگر دیاں لٹیاں کوں ٹائم نہیں لڳا۔ چادراں تاں پہلے کوئی نہ ہن، سراں چ مٹیاں تاں پہلے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تاں پہلے مکاݨی جی، زندگی ڈھیر ہوئے، جوانی۔ سبحان اللہ، سبحان اللہ، جی، جی، میں نوکر سئیں، میں نوکر سئیں، میں نوکر سئیں۔ انہاں کوں تاں وقت لڳا ہئی مکاݨی شکل بݨاوݨ تے۔ سئیݨی کوں کیڑھا ٹائم لڳا؟ اے تاں اڳے مکاݨ دی حالت وچ ہے۔ اے مکاݨ ایݙو ٹری ہے، سئیݨی دی مکاݨ ایݙو ٹری ہے۔ تے جیویں مکاݨاں نیڑے نیڑے تھیندیاں آئیاں تے گریہ ودھیا ہے۔ تے رلیاں ݙوہیں مکاݨاں تے ہلے آسمان۔ خدا گواہ ہے، فرشتاں کوں تسبیحاں فرشتاں چھوڑ ݙتیاں۔ جنت دیاں حوراں جنت اچ ماتم کیتے۔ حر دی بیوی میری سیݨ دے قدماں تے آ ڈٹھی ہے۔ آہدی ہے، نقصان ٻہوں تھئے نئیں، ترتیب توں ݙسا، پہلے کیندی مکاݨ جھلیسیں؟ ہائے، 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 ہائے۔ حسین توں شروع کراں یا علی اصغر توں شروع کراں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پرچاوݨی ݙتی ہے۔ ہݨ سیݨ آہدی ہے، سر چا، تیکوں حر دی مکاݨ ہووے، تیکوں حر دے بھرا دی مکاݨ ہووے۔ جوان پتر علی دا پرسہ چاوے۔ جیڑھے لے پرسے تے مکاݨاں مکیاں نا، ہݨ حر دی بیوی آہدی ہے، کریم دی دھی ہے، کریم دی بھیݨ ہے۔ کہیں سائل کوں خالی ولاوݨا تہاݙا شان نہیں۔ بی بی آہدی ہے، کجھ منگݨ آوݨا ہاوی تاں اوں ویلے آئی ہوویں ہا جیڑھے لے غازی کھڑا ہا۔ اوں ویلے آئی جیڑھے لے میݙے کول اپݨے جوڳی چادر ہی کوئی نہیں۔ نہیں بی بی، نہیں بی بی، میں کوئی اپݨے واسطے کوئی شے نہیں منگݨ آئی۔ سیݨ آہدی، پھر ݙس میں کے منگݨ آئی؟ سر توں دوپٹہ لہایا، بلکہ پہلا لتھا ہویا، میری سیݨ دے قدماں تے رکھا۔ آہدی، میں دوپٹہ تیݙے قدماں تے رکھا۔ عمر سعد دی بیوی دوپٹہ میری سیݨ دے قدماں تے رکھا۔ خالی نہ ولاویں۔ بی بی آہدی، ݙسو تاں سہی۔ تساں تاں آکھیا سب پرچاوݨ آئی ہے، مکاݨی پڑھݨ۔ بی بی، آئی ہاں تاں پرچاوݨ ہے۔ ہک ٻئی منت ہے۔ بی بی آہدی، ݙسو نا۔ اندھیرا ہئی، مشکاں نظر نہ ہن آندیاں۔ بی بی آہدی، ݙسو نا۔ حر دی بیوی آہدی، سیݨ، مویاں نال مر کوئی نہیں ویندا۔ تریجھا ݙینہہ ہے، یتیم تاں سر۔ اے میں تھوڑا جیہا ٹھڈا پاݨی دریا توں بھر گھن آئی ہاں۔ تھوڑے جیہے کھاݨے دے طبق ہن۔ تڑپی ہے میری سیݨ۔ اس توں وݙا لفظ میں تمہید اچ آکھ نہیں سڳدا، ݙاڈھے بادشاہ دا علم سامݨے۔ تڑپ کے میری سیݨ آہدی ہے، بھرڄائی، ہر کوئی تاں پاݨی گھنسی، میکوں ݙس اصغر دی ماں کیویں پیسی؟ جیندی سکینہ خالی جام چا کے ہر خیمہ چ آہدی آئی، پاݨی ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ جی مجال ہے بابا، مجال ہے بابا۔ اڳے ہی ہوئے یار، رو رو۔ بی بی آہدی ہے، تساں جو کھاݨے دا آہدے ہو، پاݨی دا آہدے ہو، ساریاں کوں تاں میں آکھساں، اصغر دی ماں کوں میں کیویں آکھساں جو پاݨی پی؟ جیندا 6 مہیناں دا تسا ماریا ڳیا۔ اے ماں دا انہاں علی اصغر، او میں صدقے تھی پواں، قربان تھی پواں۔ بھرڄائی، ہر کہیں کوں تاں میں پاݨی دا حکم ݙیساں، مگر اکبر دی ماں کوں کیویں آکھساں؟ جیڑھی ݙیہدی کھڑی ہئی تے اکبر ترے دفعہ میدان جنگ اچ خیمے، بابا خیمہ دے ٻاہروں استقبال کریندا ہے، اکبر آہدا، تھک پیاں، بابا پاݨی ݙے۔ بابا ہک جام مل ونڄے، میں پورے شامیاں کوں جہنم بھیڄ ݙیساں۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھی پواں۔ نہیں، میں کھاݨا نہیں گھندی۔ میں پاݨی نہیں گھندی۔ خدا گواہ ہے۔ ہݨ حر دی بیوی ولا میری سیݨ دے پیراں تے ڈٹھی۔ اے آہدی ہے، اس ویلے سر چیساں، جیڑھے ویلے میرے کول پاݨی گھنسو، میکوں خالی نہ ولیسو۔ جیویں جو جناب سجاد منظر ݙٹھے، رت ودھ ڳئی۔ پھپھی دے کول آ ڳیا، آہدے، پھپھی اماں، چاچے حر دے وݙے احسان۔ مہربانی کر، میݙی چاچی کوں خالی نہ ولا، پاݨی گھن چا۔ صدقے، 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 صدقے۔ شاباش، شاباش۔ جوانی اماݨے، حیاتی ہوئی کوکا مار کے رووݨ والا۔ قابو تھیوائے بھائی۔ میں دنیاوی ڳلاں کیتیاں کݙاہیں نہیں، مگر میکوں احساس ہے جو سال دے بعد مجلس ہوندی ہے۔ ہݨ قابو تھیوائے، او لفظ آ ڳئے جتھاں آسمان زمین ہلدے۔ شاید ٻڈھڑے بزرگ مومناں چوں کہیں پراݨے ذاکر توں سݨ۔ میݙا نہیں اندازہ جو اے لفظ کہیں ایں ادا کیتی ہووے۔ خدا گواہ ہے، حر دی بیوی سیݨ دے قدماں تے متھا لا کے رو۔ سجاد دی رت ودھی ہوئی۔ حر دی بیوی منت کردی ہے، کھاݨا پاݨی قبول کر۔ سجاد آہدا کھڑے، پھپھی ہر کہیں کوں خالی ولا، میݙی چاچی کوں خالی نہ ولا۔ بی بی آہدی ہے، سجاد کیوں ہے؟ تاں میݙا حسین ہی تسا مارا ڳئے، جے بھیݨ تسی مر ویسی تاں کیڑھا فرق ہے؟ جݙاں سجاد ݙٹھا جو پھپھی نہیں منیندی، ہکل مار ڳیا، آہدن پھپھی کرے اپݨی مرضی، مگر منت لا تھوڑی دیر آسمان دے پاسے ݙیکھ۔ بی بی زینب کے ݙٹھے عرش تے کوثر دا کنارہ ہے، ہک کوثر دا جام نانا چائی کھڑا ہے، ݙوجھا کوثر دا جام پیو علی چائی کھڑا ہے۔ حسین کوں آہدن پاݨی پی، حسین آہدن کیویں پیواں، اڄاں میݙی سکینہ تسی ہے۔ ماتم کر، سینے تے ہتھ مار، آکھ ہائے حسین، کربلا بݨ ونڄے نا یار، پتہ لڳے جو کربلا پئی پڑھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ڈھیر بچڑا نہیں رہ گیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین ݙو ݙیکھ نا، حسین تسا ہے۔ نانا تے بابا ݙیندے، حسین آہدے اوں ویلے پیساں جیلے میݙی سکینہ پیسی۔ اس ویلے سیݨ آہدی ہے، سجاد، میں اپݨا ہر ݙکھ برداشت کر سڳداں، حسین دی تریہہ زیادہ برداشت نہیں کر سڳدی۔ اچھا، حر دی بیوی چا گھن سر میݙے پیراں توں، میں کھاݨا ہی گھندی ہاں، پاݨی گھندی ہاں۔ ترائے ݙینہاں تے ترائے راتیں دے بعد پہلا پاݨی دا جام بی بی زینب دے ہتھ آئے۔ خدا گواہ ہے، میری سیݨ منہ نال نہیں لایا۔ سڄے ہی ݙیہدی ہے، کھٻے ہی ݙیہدی ہے۔ فضہ آہدی ہے، کیکوں ڳولیندی؟ بی بی آہدی ہے، سکینہ گھن ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تھک ڳئے ہیوے تاں میں بس چا کراں، نہیں تاں روایت میں پوری کر ݙیندے، جوانی ہے میں۔ کیونکہ شہزادے علی اصغر دا جھولا آوݨے، میں ہݨ جھولے والی روایت تہاکوں سݨیندا ہی ہاں۔ بھئی جھولے ہی آ ونڄے تے اے مضمون ہی پڑھا ونڄے، جھولے دی برآمدگی تھی ونڄے۔ او میں صدقے تھی پواں۔ جام چایا، سکینہ کتھے؟ پھپھی آئی کھڑی ہے۔ اماں کیوں؟ پاݨی ہے۔ سکینہ جام نہیں سی۔ آہدی ہے، پھپھی اماں تسے تاں تساں ہی ہو۔ خود کیوں نیوے پیتا، میکوں کیوں ݙیندے؟ ترائے دفعہ بیٹھی ہوا اٹھی۔ دھی دیاں چوٹیاں چم ڳئی، آہدی ہے، میکوں نانے دا فرمان یاد۔ میݙے نانے فرمایا، جݙاں گھر اچ نویں شے آوے، پہلے اوکوں ݙیویندی ہے جیڑھا پورے گھر اچ چھوٹا ہو۔ ہݨ پتھر دل دا تاں میں ضامن نہیں، جیندے سینے اچ گوشت دا ٹکڑا ہے۔ میں توں چھوٹی ہاں، میں پہلے تیکوں پاݨی ݙتا ہے۔ خدا گواہ ہے، سکینہ جام چا کے مقتل دو دوڑ پئی ہے۔ بی بی زینب بازو نپ کے آہدی ہے، کتھے پئی ویندی؟ آہدی ہے، آپ تاں آکھے نویں شے پہلے چھوٹا کوں ݙیویندی ہے۔ میں مقتل اچ ویندی ہاں، آہدی ہاں، اصغر جاڳ۔ آؤ گھن آؤ جھولا، آؤ جھولا گھن آؤ تاں میں ݙوہڑا پڑھاں۔ میں آکھساں اصغر جاڳ، بھیݨ کوں ہݨ ملئی۔ اصغر میں ٻہوں ٻاݨ مریندی رہی ہاں، میکوں پاݨی نہیں ملا۔ او جیندی ماں دا پچھلی رات ویݨ آندا پیا تارا فجر دا۔ چڑھسی وے اصغر پئے مرغ ٻلیسن۔ ٻولی معمول مطابق۔ ماتم۔ سامعین محترم، تشریف رکھیے گا۔ دعا ہے بانیان مجلس عزا میرے برادر محترم جناب۔